أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات الحمد لله رب العالمين. صلوات الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين. صلوات अच्छा मैं तो होर पढ़ना ही ते बच्चियां कसीदा एक ओ रखे है सामने जड़ा साजा पढ़े ही कोई नहीं वेद ही होने पाए एक सलवात पढ़ बुलंद आवाज नाल ठीक है ना सारा नहीं ज्यादा तो पढ़ा ही हो अच्छा कसीद वीरों कसीदे इतने पढ़सा इतने पढ़सा इन पढ़सा जड़े तुसा अगे डिठे सुने ही ना से गल मेरा दिल ले के हर कसीदा अनोखो होवे हर कसीदे दा रंग वखरो होवे ते पता लगे भाई बोड़ियां लाया बदा है नहीं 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 मजलिस मैं बड़ी मुहब्बत नाल पढ़ दो ना ते ओ मैनु गिला दे ले चार साल नहीं आया मैं के मैनु के सदे ही नहीं जे चले तो कहे सदे है मैं उसे ले आ गए खड़कार है लफ्ज प्यादा जशन दा अल्लाह गवाह है अगर अली शहनशाह दी अम्मा काबे आले पासे न तशरीफ घेना दे काबा सरकारे इमरान दे बूहे ते गया उठे चला जावे ते बीबी दी मेहरबानी बीबी काबे दे पासे टुरेन ते जिब्रील आख्या मालिक अली शहनशाह दी अमड़ी काबे दे पासे आ रही तेरा घर है बुलाया ही आपे अगू जंदरा लगोए अल्लाह ने जिब्रील नाल जड़ी गल की ओए कसीदा एक कुछ सलवात पढ़ो कसीदा सुनावा शाह को सर के लिए सब के रबर के लिए शाह को सर के लिए सब के रबर के लिए शाह को सर के लिए अल्लाह प्यादा जिब्रील नू तो ठीक है क्या दर बंदे पर देख के लिए सब के रहबर के लिए शाह को सर के लिए सब के रहबर के लिए शाह को सर के लिए सब के रहबर के लिए शाह को सर के लिए सब के रहबर के लिए मैंने दीवार हरम बाग से हैदर के लिए एक नया दर ना बनाया तो खुदा नाम नहीं एक कसीदा इन्ना दी मर्जी दा इन्हें मतलब मेरी मर्जी समझो
تو تو سونا بول پہ ہو میں تو انہوں دیسی دیسی او سونا ہمیں لیکن انہ دی مرضی ہے انہ دا دل لے جو کالا لے دن اے پڑھنے انتے آج پکا لئیے شاہ کوثر کے لیے سب کے رابر کے لیے شاہ کوثر کے لیے سب کے رابر کے لیے میں نے دیوار حرم پاک سے حیدر کے لیے ایک نیا درنا بنایا تو خدا نام نہیں ایک نیا درنا بنایا تو خدا نام نہیں نعرہ حیدری سلوات پڑھو بلند آواز دینا یہ تھل ہے تھل دا قصیدہ میں پڑھ سا ٹھیک ہے نہیں یہ پہلے شروع اتھو کریں دے میں جتے مکنا ہے سلوات پڑھو بلند آواز دینا آئے ہون ویکھی عید پر نور تیرا رجب دو رات دن بس خوشی میں گزارا کرو عید پر نور تیرا رجب دو رات دن بس خوشی میں گزارا کرو عید پر نور تیرا رجب دو بس خوشی میں گزارا کرو عید پر نور تیرا رجب دوست رات دن بس خوشی میں گزارا کرو عید پر نور تیرا رجب دوست رات دن بس خوشی میں گزارا کرو عید پر نور تیرا رجب دوست سنے سنے رات دن بس خوشی میں گزارا کرو مشکل کشا آ گیا مومن مشکلوں میں اب اس کو پکارا کرو توجہ کریں توجہ کریں ایک لفظ آنا شیر دے وچ پاس ایک اے کرسی میرے پاس اے گھڑی میرے پاس ایک یہ ہو گیا ایک پاس جڑا ہوندا ہے نا احساس لحاظ جڑا میں پاس پڑھنا ہے وہ احساس اور لحاظ والا ہے متا کوئی انہیں اتو بائی پاس ٹپ ونجو دسنا چاہنا دین اسلام مولا علی علیہ السلام تو پہلے کیا شاہی سنا بھائی دین اسلام کا پاس کچھ بھی نہ تھا دین شیطان بیٹھے تھے بن کے خدا پھر سنا بھائی دین اسلام کا پاس کچھ بھی نہ تھا دین شیطان بیٹھے تھے بن کے خدا جھوٹے معبود اور جھوٹے حاجت روا جن کا برسوں سے کعبہ پہ قبلہ رہا بت شکن دیکھ کر خود بتوں نے کہا اللہ کے گھر سے کنارہ کرو ایسا شیر سناوا دل ٹھر ونجن اس شیر تو بعد پتہ نہیں میں کیڑا وڈا قصیدہ پڑھنے جڑا اتو ہور پڑھواں بالکل نواں کیا بات ہے جبریل بیٹھائی جنت تے مڑ مڑ ویدائی کعبے والے پاسے میں کوئی نہیں آکھنا بولو نا میری عادت ہی نہیں منت تر لے والی میں تو جگر رکھسا ہی تھے ممبر تے تو پتہ لگ سی بھائی پردہ کھلوتا ہے صرف ذہن حاضر کرو توجہ نہ ہوے آتا نبیاں دی گلاں تو تر دیاں وہیں دیاں توجہ شرط جبریل بیٹھا دے دائی کعبے والے پاسے فرشا والے پاسے ملائکہ پوچھیا سرداریں ایڈا جنت دا محول سونا چھوڑ کے تے زمین آلے پاسے بیٹھا ویدائیں
وجہ کیا ہے؟ میں آج دی گل پہ آدھا جبریل بیٹھا دے دائی ملیکہ سوال کیتا جبریل نے جواب کیڑا دیتا بھائی آج جسرب میں تازہ بہار آ گئی ہر طرف گل ولایت کے کھلنے لگے آب آدھرو پھر سنا بھائی آج جسرب میں تازہ بہار آ گئے ہر طرف گل ولایت کے کھلنے لگے بھائی کسر ایسا لفظ پڑھنے لگا لطفہ ویسی ہر طرف گل ولایت کے کھلنے لگے ایک رسول خدا ایک امام خدا بعد مدت کے دو نور ملنے لگے جہیں جہیں آمنا سارے آلے ہو جلدی آو جو میں قصیدہ پڑھوں پیچھے رائے نہ بنو ویرون خارج ہوا نصر اتھائیں قصیدہ پڑھدہ پیاں جس قصیدہ واسطے میں عرض کیتا جو میں پڑھ سا ساتم بسم اللہ ہے در آیا جی ساتم بسم اللہ ہے در آیا جی ساتم بسم اللہ ہے در آیا جی ساتم جیو ہے در آیا جی ساتم بسم اللہ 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 ہے بڑا بھائی اور اترمال علی چھوارا توجہ کر اے رمال ویک کے میرا روح چھوڑ ویندہ ہے جدہ اندہ مدینیوں ہٹیاں آئی جگت تازہ بہار ساتھ بسم اللہ علی اے جشن سننا نہیں ہوندہ منانا ہوندے سنان تے منانے اتنا فرق ہے جتنا رنان تے پکانے فرق ہے سر مل کے نعرہ حیدری ہون متا کئی نو سمائن آئی ہوئے ایک میر عالم گیا کسائی دی دکان تے ایک جٹ بھی گیا جٹ دے کپڑے چنگے تے پاگ تے تورا شورا لگویا میر عالم مسکین لو گئی اسی گوشت لینا اس بھی انہوں جٹ نو چنگا دیتا تے میر عالم نو اس کو انہیں ہولڑا دیتا تے اس تھڑا سا بھریا کسائی پوچھے تے اوکا سا کیوں لئی اسا کہا یار تیرے چی حیاء کوئی نہیں جس رننے انہوں چنگا دینے جس کریلے پاک پکاؤنا ہے انہوں مارا دینے سارا ملکم نارے ہوئے داری سات بسم اللہ ہے داری آج سات بسم اللہ ہے داری آج سات بسم اللہ ہے داری آج سات بسم اللہ ہے ساتھ بسم اللہ آئی جگت تازہ بہار رجب کو اللہ رنگ چاہے لایا جی رجب کو اللہ رنگ چاہے لایا جی رجب کو اللہ رنگ چاہے لایا جی حوصلہ کچھ نہیں ہوں دا بچ ویسے رجب کو اللہ رنگ چاہے لایا جی رجب کو اللہ رنگ چاہے لایا جی چھوٹی جی آئی میں وے دا جاتا خیر تو سلامت ہے لایا جی رجب کو اللہ رنگ چاہے لایا جی رجب کو اللہ رنگ چاہے لایا آیا ولی ادا سردار ساتھ بسم اللہ
محبت ہوئے جدہ کوئی کہنو مل دے باہواں کھولوے دیئے میں آج ایک انوکھی گال پہ سنائنا انوکھی گال کاشا جلدی پہیے میرے کھلے یہ بھبٹیاں جلدی ہیں کھلوتی ہیں اوٹھے آئے آئے بہرحال ٹھیک ہے سارا ملکم نارے حیدری علی شہن شاہ دی اممہ کعبے آلے پاس سے ٹر دے آن دن دارنو تالا سارے جان دے ہو میں شیر درنگ دسنا چانا کعبہ نے علی شہن شاہ دی اممہ دے استقبال کیویں کتاب بھئی ادب دنال کیتا استقبال کیتا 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 جوش چی آر کے باہی ودھا کے جوش چی آر کے باہی ودھا کے آنکھے کعب دی دیوار ست بسم اللہ دائیاں تتواریاں سادیاں ہی ہوں دیاں جڑے ایسا جم دے آئیں پر آو میں تو انو آوان آلے دیاں دائیاں تے کنیزہ دسا جڑے آن دین مولا علی علیہ السلام آئین انہا دیا دائیاں کیسی ہیں این دیا بن کے دائیاں آسیاں ہوا آئیاں بات سنا بھئی این دیا بن کے دایا آسیا ہوا آیا این دیا بن کے دایا آسیا ہوا آیا این دیا بن کے دایا آسیا ہوا آیا ہتھا اٹھ جا کے سینے ست بسم اللہ ایسا شیر سناوا جڑا نمے کوٹ شیر رچ ونجے جی ہو جیا مجمعات محول ای ہو جیا شیر سناونا چاہنا سبحان اللہ جہلان دا پیو آیا میری ایک بندے نہ لڑائی ہوئی ایسا گیا سے جیت مکرو آنا گو لڑنا لے انہا پیغام بھیجیا شاہ جی آئی تا تو سا جیت گئے ہو ایسا ہی جنہیں ابو جہل دی اولاد ہیں میں کہا لا خلانا تینے یہ ہی کوئی کاشا ودھاوانا لی گل لے اور جو ایک بندہ ہے ایک بوڑ سدیندہ آنا بوڑا سدیندے آنا انہوں تے وہ کئی کام میں چھے وہ ودیا نا تے سوال لیا ہے اوسا کیا ایک بوڑ دا لکھ بوڑ ہو بھی کائی کائی دعا چنگی نہیں پٹھی دی جہلان دا پیو تو اگے آئی ابو جہل جہلان دا پیو اے سرما پوا میں آیا سرما پوا میں آیا ہون جی جب میں نے تُسا تعارف کرایا ہوں دا اللہ دی قضا میں پھڑکن کا جانا دے میں تواری وجہ تو انجھے چپ کھلو تھا پتہ نہیں کہ جی مخلوق میں ادنال کائی گل کرنی ہے یا کولو گزارے بھر سارا حاضری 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 سارا ملکم نارا حاضری ابو جہل آیا نال سن تینو آدھاوے آج سو تر گیا پانچ تدا دین دے آج نبی دا بھیرا ہے محمد دا بھیرا ہے سرما پویشا سرما کیڑا لئیوے دے ہوندائی لات منات تے عزا انہاں دے پیران دے مٹی ہو جڑے کعبے چھ وڈے کوپر آلے پیان
ਉਹਨਾਂ ਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਮਿੱਟੀ ਤੇ ਉਹ ਅੱਖ ਖਰਾਬ ਕਰਦਾ ਕਿਹੜਾ ਸੁਰਮਾਈ ਸ਼ੀਸ਼ੀ ਕੱਢਦਾ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਹੌਸਲਾ ਗੱਲ ਸੁਣ ਲੈ ਤੂੰ ਹੈ ਬਾਲਾਂ ਤੇ ਭੁੱਲ ਹੋਇਆ ਤੇ ਜਿਹਨੂੰ ਪਾਵਣ ਪਿਆਨਾ ਇਹ ਬਾਲ ਨਹੀਂ ਇਹ ਐਲੀ ਹੈ ਉਹ ਸੁਣੀ ਸੁਣੀ ਕਾਇਨਾ ਉਹ ਸਲਾਈ ਲਾਇ ਕੇ ਇੰਨੇ ਝੁਕਿਆ ਤੇ ਮੌਲਾ ਰੱਖੀ ਲੈਨ ਮਿੰਟ ਡਿੰਗੀ ਕਰ ਸਕੀ ਵੇਦਾ ਕਿਦਾਈਏ ਟੁਰਦਾ ਕਿਦਾਈਏ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਨੇ ਫਿਰਾ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮ ਕੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਆਖੀ ਜਗ ਤੋਂ ਦਲੇ ਵੀਰਣ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਸ਼ੇਰ ਵੀਰਣ ਜਿਓ ਜਿਓ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਜਿੰਦੇ ਰਹੋ ਬਿਸਮਿਲਾ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਤੁਹਾਡੀਆਂ ਇਹ ਹੁਣ ਤੁਹਾਡਾ ਮੂਡ ਬਣਦਾ ਪਿਆ ਹੁਣ ਤੁਸੀਂ ਜਸ਼ਨ ਸੁਣਨ ਦੇ ਮੂਡ ਚ ਆਉਂਦੇ ਪਏ ਹੋ ਮਨਾਉਣਾ ਹੈ ਮਨਾਉਣਾ ਹੈ ਬੱਚਾ ਮਨਾਉਣਾ ਹੈ ਇੱਥੇ ਉਹ ਕਤਾਲਪੁਰ ਦਾ ਸੈਯਦ ਨਹੀਂ ਉਸ ਮਜਲਿਸ ਕਰਾਈ ਮੁਲਤਾਨ ਫਖਰ ਇਮਾਮ ਤੇ ਉਹ ਇੱਥੋਂ ਦਾ ਕਤਾਲਪੁਰ ਦਾ ਜ਼ਾਕਰ ਵਾਈ ਨਿਕਲਿਆ ਤੇ ਗੱਲਾਂ ਬੜੀਆਂ ਕਰਦਾ ਹੀ ਉਹ ਚੀਦਾ ਚੀਦਾ ਉਹਨਾਂ ਬੰਦੇ ਸੱਦੇ ਹਨ ਕੋਠੀ ਤੇ ਬੜੇ ਚੀਦਾ ਚੀਦਾ ਵੀਰੋਂ ਉਹ ਜਿਹੜੇ ਬਈ ਅਫਸਰ ਵਗੈਰਾ ਤੇ ਜਿੰਨਾ ਕਦੀ ਕਦੀ ਸੁਣਨਾ ਆਉਂਦਾ ਤੇ ਉਲਮਾ ਉਸ ਇੱਕ ਦੋ ਸੱਦੇ ਤੇ ਬਈ ਇੱਥੇ ਥੋੜ੍ਹੀ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਸੀ ਉਹ ਮਲਾਂਗੀ ਆ ਗਿਆ ਉਹਨੂੰ ਡੈ ਪੰਜ ਮਿੰਟ ਬਈ ਫੌਰਨ ਪੜ੍ਹ ਕੇ ਲਾਓ ਜੋ ਇਹ ਮਜਮਾ ਤੇਰੇ ਵਾਲਾ ਨਹੀਂ ਅੱਛਾ ਉਸ ਕੇ ਕੰਮ ਕੀਤਾ ਉਸ ਅੱਗੇ ਬਈ ਟਾਈਮ ਮੇਰੇ ਕੋਲ ਥੋੜ੍ਹਾ ਮੈਂ ਗੁਲਦਸਤਾ ਬਣਾਈ ਖਲੋਤਾ ਉਹ ਤੁਹਾਡੇ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਸੁੰਘ ਲਿਓ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਮਾ ਜਾਲ ਖਾ ਵਜੇ ਗੱਲ ਉਹਨਾਂ ਲਾ ਲਿਆ ਨਾ ਕਿਹਾ ਹੌਸਲਾ ਕਰ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਾ ਤੇਰੇ ਵਾਲਾ ਮਜਮਾ ਹੀ ਨਾ ਆਈ ਤੇ ਤੂੰ ਕਿ ਹਰ ਹਾਲ ਤੁਸਾਂ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਇਹਦਾ ਮਜਮਾ ਤੇ ਤੁਹਾਡਾ ਇੱਥੇ ਮਿਆਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਤੁਸਾਂ ਇੱਥੇ ਹੋ ਤੇ ਮੈਂ ਉੱਤੋਂ ਨਾ ਵਾ ਤਾਂ ਵੱਧ ਗੱਲ ਕਰਿਆ ਅਜੇ ਤਾਈਂ ਤਾਂ ਮੈਂ ਸਿਰਫ ਸੈਟਿੰਗ ਖੜਾ ਕਰੇ ਨਾ ਇਸ ਜਸ਼ਨ ਦੀ ਖਾਤਰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਤਨੇ ਛੋੜ ਆਇਆ ਮੈਂ ਬਿਰਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸੱਦੇ ਤਾਂ ਸਹੀ ਉਹ ਕੰਮ ਤਾਂ ਮੈਨੂੰ ਵੀ ਹਾ ਪਤਾ ਲੱਗਦਾ ਬਾਈ ਗੱਲ ਸੁਣੋ ਮੁਰਸ਼ਿਦ ਸਬਕ ਦਿੱਤਾ ਤਨ ਸਫਾ ਮਨ ਸਫਾ ਕੌਲ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਕਦੀ ਤੈਨੂੰ ਵੱਟ ਵਲਾਵਾਂ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ ਨਜ਼ਰ ਆਵੇ ਨਾ ਤਾਂ ਤੂੰ ਮੈਨੂੰ ਸਲਾਮ ਨਾ ਦੇਵੀਂ ਜਿਵੇਂ ਉੱਤੋਂ ਹੋ ਸੀ ਇੰਨੇ ਅੰਦਰੋਂ ਹੋ ਸੀ ਤਵੱਜੋ ਕਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਨੇ ਮੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮ ਕੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਆਖੀਏ ਜਗ ਤੋਂ ਦਲੇਰ ਵੀਰਣ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਸ਼ੇਰ ਵੀਰਣ ਹਾ ਜਗ ਤੋਂ ਦਲੇਰ ਵੀਰਣ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਸ਼ੇਰ ਵੀਰਣ ਹਾ ਜਗ ਤੋਂ ਦਲੇਰ ਸਤ ਬਿਸਮਿਲਾ ਜਿਹੜੇ ਇਸ ਸ਼ੇਰ ਚ ਰਹਿ ਗਏ ਜਿਹੜੇ ਇਸ ਸ਼ੇਰ ਚ ਨਹੀਂ ਬੋਲ ਸਕੇ ਦੂਆ ਸ਼ੇਰ ਪਿਆ ਪੜਦਾ ਤਕੜਾ ਹੋ ਬਾਣੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆਇਆ ਇੱਕ ਸ਼ਗਿਰਦ ਪਸਰੂਰ ਦਾ ਸਿਆਲਕੋਟ ਚ ਪਾਉਂਦੇ ਪਸਰੂਰ ਉਹ ਇਤਨੀ ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਗਈ ਬਈ ਤੂੰ ਇਹਨੂੰ ਸ਼ਗਿਰਦ ਰੱਖ ਇਹਦਾ ਸ਼ੌਕ ਹੈ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਬੜੀ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਇਹਦੀ ਜ਼ਬਾਨ ਜ਼ਾਕਰੀ ਵਾਲੀ ਨਹੀਂ ਤੇ ਉਹਨਾਂ ਅਖੀਰ ਮੈਨੂੰ ਮਜਬੂਰ ਕਰਕੇ ਦੇ ਦਿੱਤਾ ਬੱਚਾ ਬੜਾ ਖਿਦਮਤ ਗੁਜ਼ਾਰਾ ਸੀ ਮੇਰੀ ਬੜੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਉਹ ਇੱਕ ਵਾਰ ਇਦੋਂ ਆਵੇ ਪਿਆ ਮੈਂ ਕਿ ਕਿਤੇ ਗਿਆ ਉਸ ਉਸਤਾਦ ਜੀ ਦੁਕਾਨ ਤੇ ਗਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਹੱਥ ਚ ਕੀ ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਪੈਸੇ
میں اللہ دے بندے چار سال تو پیسے نو پیسہ نہیں آخ سکیا اجا پہے پٹھے وڈن گیا ہاتھ داتری لگ گئی او خون پہ میں کہ ایک ہی ہوئی درانتی نے کاٹا ہے میرا خون پیا بند ہے جشن ہے کی تو کی سناوا میں تو جشن منان دا کچھ طریقہ سکھا رہا میں بھی مناؤ تسا بھی مناؤ بندے آکھیا یہ جڑی ابو جہل نو چاٹ ماری ہے نا نبی دے بھرا اے لڑائی پوے ہی پوے یہ نال ہی ڈھیر ہیں قریشی دہائی نا یہ نال ڈھیر ہیں اے لڑائی پوسی بنسی کیا پاک محمد نے انہاں بندیاں دی گل نہ سنی بھرا دا منہ چمکیا دن چنگا پہلا واقعہ ویکھا جہلا دا پیو ڈرائی چنگا پہلا ہاتھ وکھائے جہلا دا پیو ڈرائے چنگا پہلا ہاتھ وکھائے جہلا دا پیو ڈرائے جا تئی جی سس دنا تھے جا تئی جی سس دنا تھے بند ہے ان کاروبار ست بسم اللہ سلوات پڑھ بلند آواز نال قسم خدا دی نظر حسین ویکھے کانٹے بدل دے ویکھے اے میری مرضی دی ایک طرز ہے وہ لکھی پئی ہے تے میں بڑا اوکھا ہو کے قصیدہ لکھی کھلوتا ہے توجہ میرے بیٹا قسم خدا دی اگے تو سنو ہے ایک بھائی ہور پڑھ دام لیکن نہیں اے او نہیں اے ہور ہے قسم خدا دی تھر ویندا دل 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 قسم خدا دی قسم خدا میں ادھر ویکھ تیری زندگی ہوں تھر ویندا دل قسم خدا دی دیکھو تے صحیح نہ سنو دل قسم بولو نہ بولو تہاڈی مرضی ویکھو میں ادھر دل قسم خدا دی سچ دے پیغام نو سن کے حق سچ دے پیغام نو سن کے پیر علی دے نام نو سن کے ہر ویندا دل قسم خدا دے بطول کا شوہر حسنین کا بابا بغیر کسے تقریر دے شیر پڑھنا چاہنا ذہن وچ رکھی میں آدھا کھڑا تھر ویندا ہے دل قسم خود مومنا دا ہی تھر دا نا مکرو ہو رہا تھا سڑ دا ہے جویں بھبٹیاں پہ ہیں جلدی ہیں مومن دا دل تھر دا ہے توجہ کر شیر پہ سنینا رب دے ولی ورد جو کری
جس لئے میرا دل لکھیا سارا مجمع اٹھی وے اٹھا لیسا لیکن میں پہلے میرا دل نہیں آئی میں انج پڑھا جو میں پردہ کھڑا کچھ بندے ایسے ہیں جنہ دیا وڈکیاں پاک محمد نو کاغذ کلم نہیں دیتا دیکھو انہیں قرآن کافی ہے ہون پچھ دین اللہ صدہ راہ بکھا اللہ نہ انہ دیا وڈکیاں نو بکھایا ہے نہ پچھلی اولاد نو بکھا آدھے مروے سے اللہ صدہ راہ بکھا نہیں بکھیں دا اللہ دے محبوب نو کاغذ کلم نہیں دیتا کیونکہ سرکار نے فرمایا دو چیزہ چھوڑی وینا قرآن اور اہل بیت دعا دا دامن نپک وننے ایک دا چھوڑنا نہیں دعا دا دامن مضبوطی نال پکڑنے تا پہنچنے پاک محمد تائیں اور بندے اتھے تا کاغذ کلم دیتا نانے اور اے چاندے ہیں جو دین اسلام تائیں پہنچیے اچھا ایک گال دسو اے بندے جڑے جمدن اپنے گھر جمدن یا گواڑیاں دے گھر جمدن اچھا یہ دا مطلب ہے تو انہوں ہی پتا ہے بھئی اپنے گھر جمین دا سانو ہی پتا ہے اپنے گھر جمین دا اچھا یہ جڑا اللہ ہے یہ لا مکان ہے اچھا تو انہوں ہی پتا ہے میں انہوں ہی پتا ہے لا مکان ہے بھئی کعبہ جڑا ہے یہ دیوچ کون ہے آج ایک گل ذہن اچھ رکھنی ہے تے جڑے مولا دے دشمن ہیں وہ چاندے ہیں جو دین اسلام تائیں پہنچئے ہوندہ کیا ہے انہاں دے نال ہاں بھئی دین ایمان لب دے لب دے دین ایمان لب دے لب دے رب دے مکان لب دے لب دے رب دے مکان میں ہون کام پٹو ہوں ایس مجمع دی جرت ہی نہیں جو علی علی نہ کرے یہ میں اتھو تھا میں اپنے روح نال میں اپنی موجے جو ودا تو میں پڑھ لے تو ہون اے قصیدہ آئی سلوات پڑھو بلند آواز نال بندیاں کی تین دھماکے پشاور شکار پور تے اساں لکھیان کچھ عریضے بھئی کیا اسا شیعہ صرف مریمان کان جمعے ہیں یا کوئی ساڑھا ولی وارسی ہے سن دے بیٹھے ہو توجہ کرنی ہو ادو ساڑھے سوالہ دا جواب ہے او قصیدے جی شکل ہی تو سنا منا چاہنا بہت بڑی خوش خبری آئے ہک ادائیں جلا چھوڑ یہ سویر دی زاکرہ نتان کی دی میں تے چاہ کے تے ادائیں تو آدھر ہاں دی کی دی میں کو گھاب رہے ہیں سون کسیدہ ادو پیغام ہے اللہ نے کرم کمان والا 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 ہے ستر میری پڑھنی ہے ہو سکتا پھول سارے میرے اوتے چپلتے لیکن بچائیں بچائیں اللہ نے کرم کمان والا ہے ہوئے مومن دلت پانچ بارہ چودہ وستے ہوئے تے بولے نہیں میں اے نہیں آکھنا جو میں ذاکری چھوڑ دیسا اور میں ان کو وہاں لاندہ اللہ نے کرم کمان والا ہے اللہ نے کرم کمان والا ہے مر اے ہو نہیں سکتا ہوئے مومن تو چپ رہا بنجے اللہ نے کرم کمان والا ہے اللہ نے کرم کمان والا ہے اللہ نے کرم کمان والا ہے بے روح آنے کرنا روح بنسی ہونے تو میں ستر سن ستر اللہ نے کرم کمان والا ہے
ਸ਼ੀਆ ਦਾ ਜ਼ਮਾਨੇ ਉੱਤੇ ਸ਼ੀਆ ਦਾ ਜ਼ਮਾਨੇ ਉੱਤੇ ਰਾਜ ਹੋਵੇਗਾ ਬਾਰਵਾਂ ਇਮਾਮ ਹੁਣ ਆਉਣ ਵਾਲਾ ਜੀਓ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਿਨੇ ਰਾ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਫੇਰੀਆਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅਸਾਂ ਲਿਖਿਆ ਹੀ ਆਪਣੇ ਅਰੀਜ਼ੇ ਜਿਹੜੇ ਹਨ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜੀ ਬੰਦੇ ਮਾਰ ਕੇ ਪਰ ਪਿਸ਼ਾਵਰ ਟੱਪ ਪੈਂਦੇ ਨੇ ਤੇ ਬਾਰਡਰ ਟੱਪ ਪੈਂਦੇ ਨੇ ਉੱਥੋਂ ਬਹਿ ਕੇ ਫੋਨ ਕਰਦੇ ਨੇ ਮਾਰਿਆ ਸੀ ਤੇ ਚੰਗਾ ਕੀਤਾ ਐ ਬੈਠੇ ਇਨ ਕਦੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਦਿੱਤੀ ਇਹਦੇ ਦਿਲ ਰੋਏ ਖਲੋਤੇ ਮੌਲਾ ਜਵਾ ਸੀ ਇਹ ਵੱਟ ਪਰਾ ਬਾਰਡਰ ਟੱਪ ਪਏ ਸਨ ਫੋਨ ਕਰੇ ਸਨ ਉਦੋਂ ਜਵਾਬ ਆਇਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਜਦੋਂ ਮੌਲਾ ਆਇਆ ਫਿਰ ਵੇਖੇ ਕਿਸੇ ਪਾਸੇ ਜਾਣ ਦਾ ਨਹੀਂ ਰਾਹ ਲੱਭਣਾ ਮੁਕਰਨ ਨੂੰ ਸੁੱਖ ਦਾ ਨਹੀਂ ਸਾ ਲੱਭਣਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਫਿਰ ਸੁਣਾ ਬਈ ਉਦੋਂ ਜਵਾਬ ਕਿਹੜਾ ਹੈ ਕਿਸੇ ਪਾਸੇ ਜਾਣ ਦਾ ਨਹੀਂ ਰਾਹ ਲੱਭਣਾ ਮੁਕਰਨ ਨੂੰ ਸੁੱਖ ਦਾ ਨਹੀਂ ਸਾ ਲੱਭਣਾ ਕਿਸੇ ਪਾਸੇ ਜਾਣ ਦਾ ਨਹੀਂ ਰਾਹ ਲੱਭਣਾ ਮੁਕਰਨ ਨੂੰ ਸੁੱਖ ਦਾ ਨਹੀਂ ਸਾ ਲੱਭਣਾ ਫਤਵੇ ਜੋ ਲੈਂਦਾ ਰਿਹਾ ਮੋਮਨਾ ਉੱਤੇ ਉਸ ਨੂੰ ਨਹੀਂ ਆਪਣਾ ਨਿਕਾਲ ਲੱਭਣਾ ਫਤਵੇ ਜੋ ਲੈਂਦਾ ਰਿਹਾ ਮੋਮਨਾ ਉੱਤੇ ਉਸ ਨੂੰ ਨਹੀਂ ਆਪਣਾ ਨਿਕਾਲ ਲੱਭਣਾ ਝੂਠੀਆਂ ਇਬਾਦਤਾਂ ਨੂੰ ਕਰਕੇ ਖਤਮ ਨਾਨੇ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਚਲਾਣ ਵਾਲਾ ਹੈ ਸ਼ੇਰ ਸੁਣਨਾ ਹੈ ਜੁਗ ਸ਼ੇਰ ਜਸ਼ਨ ਦਾ ਜੁਗ ਸ਼ੇਰ ਮੈਂ ਆਖਿਆ ਅਸਾਂ ਲਿਖਿਆ ਹੁਣ ਜੀ ਕਬਜ਼ਾ ਗਿਰੋਹ ਪਾਇਆ ਵਧਾਏ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਦੌਰ ਚ ਕਬਜ਼ੇ ਵਾਲੇ ਹੋ ਸਨ ਜ਼ਮੀਨ ਮੈਂ ਖਰੀਦ ਕੀਤੀ ਪਹਿਲੇ ਮੇਰੀ ਮਦਦ ਕਰਨ ਦਾ ਰਿਹਾ ਵਕਾਸ ਸ਼ੇਖ ਅਕਰਮ ਹੁਣ ਆ ਕੇ ਪਤਾ ਲੱਗਾ ਹੈ ਛੇ ਅੰਦਿਆਂ ਦੇ ਜ਼ਮੀਨ ਉਹਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਨਾਂ ਹੋਈ ਪਈ ਗੱਲ ਕਰ ਅਸਾਂ ਸਵਾਲ ਚ ਲਿਖਿਆ ਕਿਆ ਕੈਂਸਰ ਹੋ ਸੀ ਹੈਪਾਟਾਈਟਸ ਮੌਲਾ ਦੇ ਦੌਰੇ ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਅਟੈਕ ਵਗੈਰਾ ਅਟੈਕ ਤਾਂ ਇਹਦੀ ਕੋਈ ਬਿਮਾਰੀ ਹੈ ਨਾ ਦੋ ਬੰਦੇ ਰਲੇ ਬੈਠੇ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਗਵਾਡੀ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਇਹਦੇ ਹੋ ਗਿਆ ਟਾਈਮ ਅਸਾਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਕਿਆ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਦੌਰ ਚ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਹੋ ਸਨ ਅੱਗੂ ਆਵਾਜ਼ ਆਈ ਨਹੀਂ ਉਹ ਦੌਰ ਬੜਾ ਸੋਹਣਾ ਆਉਣੇ ਉਹ ਬੜਾ ਅਜੀਬ ਤੇ ਅਨੋਖਾ ਦੌਰ ਆਉਣੇ ਅਸਾਂ ਪੁੱਛਿਆ ਕਿਵੇਂ ਉਦੋਂ ਇਹੋ ਕੋਈ ਜਵਾਬ ਹੈ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਸਾਈਆਂ ਦੀ ਅਮਾਨ ਹੋਵੇਗੀ ਓਏ ਮਾਤਮੀ ਦੀ ਹੱਦੋਂ ਵੱਧ ਸ਼ਾਨ ਹੋਵੇਗੀ ਜੀਓ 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 ਅਲੀ ਵਾਲੇ ਜੀਓ ਅਲੀ ਵਾਲੇ ਯਾਰ ਜੀਓ ਅਲੀ ਵਾਲੇ ਸਲਾਮਤ ਰਹੋ ਜਵਾਬ ਕਿਹੜਾ ਆਇਆ ਬਈ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਸਾਈਆਂ ਦੀ ਅਮਾਨ ਹੋਵੇਗੀ ਮਾਤਮੀ ਦੀ ਹੱਦੋਂ ਵੱਧ ਸ਼ਾਨ ਹੋਵੇਗੀ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਸਾਈਆਂ ਦੀ ਅਮਾਨ ਹੋਵੇਗੀ ਸੁਣੇ ਸੁਣੇ ਮਾਤਮੀ ਦੀ ਹੱਦੋਂ ਵੱਧ ਸ਼ਾਨ ਹੋਵੇਗੀ ਹਰ ਪਾਸੇ ਹੱਕ ਦੇ ਐਲਾਨ ਹੋਣਗੇ ਸੁਣਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਚ ਗਿਆ ਬਚ ਗਿਆ ਚਲੋ ਅਸਾਂ ਸਾਈ ਕੱਢ ਕੇ ਪੜ ਲੈਨੇ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਦਾ ਦੌਰ ਕੈਸਾ ਹੋਣਾ ਬਈ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਸਾਈਆਂ ਦੀ ਅਮਾਨ ਹੋਵੇਗੀ ਮਾਤਮੀ ਦੀ ਹੱਦੋਂ ਵੱਧ ਸ਼ਾਨ ਹੋਵੇਗੀ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਸਾਈਆਂ ਦੀ ਅਮਾਨ ਹੋਵੇਗੀ ਮਾਤਮੀ ਦੀ ਹੱਦੋਂ ਵੱਧ ਸ਼ਾਨ ਹੋਵੇਗੀ ਹਰ ਪਾਸੇ ਹੱਕ ਦੇ ਐਲਾਨ ਹੋਣਗੇ ਆਸ਼ੀਆਂ ਵਾਲੀ ਕਾਬੇ ਚ ਅਜ਼ਾਨ ਹੋਵੇਗੀ ਹਰ ਪਾਸੇ ਹੱਕ ਦਿਓ ਐਲਾਨ ਹੋਣਗੇ ਸ਼ੀਆ ਵਾਲੀ ਕਾਬੇ ਚ ਅਜ਼ਾਨ ਹੋਵੇਗੀ ਦਾਦੇ ਅਲੀ ਦੇ ਵਾਂਗੂ ਦਾਦੇ ਅਲੀ ਦੇ ਵਾਂਗੇ ਬਰਵਾਲੀ ਕਾ
ਕਾਬੇ ਵਿੱਚ ਕਦਮ ਠਿਕਾਣ ਵਾਲਾ ਹੈ ਖੁਦਾ ਦੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਭਵਾ ਕੇ ਵੇਖ ਲੈ ਖੁਦਾ ਦੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਭਵਾ ਕੇ ਵੇਖ ਵੇਖ ਲੈ ਆ ਬੰਦਾ ਸੁੱਤਾ ਬੈਠਾ ਹੀ ਭਾਈ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਆ ਪਿੱਛੇ ਬੈਠੇ ਰੁਮਾਲ ਵਾਲੇ ਪਿੱਛੇ